سلام سلام كوراتن فتواتنا channelي بيتسب همين يوم ليدك عبيت واي همي وعيلكم كل سلام أنا سلامية نسخات مدرما سلام كتكونوا الناس منهم نايلو معتي كم تتريوا لهم عبينا زلنا بتعم الدس للبوتا يحيزلهم مسئلهم عب كتما عد قدام كوينو فلي بوتا عبدا مريم لحازة يحيزلهم مسئلهم كم تتريوا لهم سب سرت له من الراقف له بلي كتر راقف له بتعم الدس للبوتا أيو زي فيديوس كمج الرشاريوم سوف ورو من دورو انتي مسل زي نايري كامي تربع كاري يحيزلهم مسئلهم زابوتا عبي مقنون بدن بقرا كاريوكم يا مالتيو قدموا كل جين للقناة حدث تسخنهم شير لايك سبسكرايب مقبار بيتسوخنو بيتسوي يخونهم دما لايك شير نقولكم كتعاتو بتحتنا حتت مغنياتو معالتاوي سلنا بوتا لك حواتي لايك غورو بيتسوي يخونهم دما بيتسوي خونو سبسكرايب غورو مالتو اند حلاقاتكم تصدليكم خينهم لايك نطوقكم اتيو موال دليئيه كنت تريو لهم نايلوم معنتي مولو حبريتا مولو فيديو ريو مالتيو نايلوم معنتي بطعمي يركاش بوتا يحزلهم مسينيو مالتيو ونت حق المنغار حاده نطقاس ايميل اي مالتيو بطعمي يركاش አብዛኛው አብ ከተማ አድጉዶ በጣም የረخيስኒዮ ቦታ አለይዶ ሁሉ ረخيስኒዮ ግን خزي አመቀለ ዘሎ ሃም ከተማ አድጉዶም የረخሰ ሐቅ ለምንጋር ማለት ነው አብ ከተማ አድጉዶም ግን በጣም የረخيስኒዮ ሕዝናይሉ ማዓት ሜትር ባዓካርስ ከም ትትሪዎ ለኩም ዝቦታ አውዝ እዩ ረይዎ ሰፎርና መንዶሩ ካውለቱ እንትኑለ ዋልካዲዮ ቀይሕ ለበለዲዮ መሬቱ ረይዎ አጥቀቢል እንዲያምር ለርየናሉ በዓል ገዛ ማለት ነው أنا همت عينت فيديو عند حرمت إيه ولا البعلي حبرتها للدسيلو لني لا أخاتم له لك تجزؤه لك تريوه اللي بتعمل يدسلو المالتي إنه فيديو اللي حظه بوتا همت عينت حبرتها دسيلو لني لموال دليئية كم تتريوه لهم قدام عين جرز بوتا بتعمل يميدا قاول أي حيو إذا خزي أو خرمت كون كله أبجك أكون كله منهم يبقى زنا ولو عيسي تسافيل إلى حدر والكاتو كوينجين موضوع ما توي أي تجني مالتيو ونضحك المنجار أبعدنا بزح نجر والكاتات لولو أبقرم تبتعمل اللي تشجر همزة عينة حوت أو أي مريض تخوينجين بتعمل دس اللي بالزناب توقع سفيلي حدر ولا أولو وتوقع له لخرمتس منهم اللي تشجر يولي بوتاك تجزء كل خاكو أمريت خا تجزء حكيلو هم عينة تيو ميدا ديو قد مديو أي مريض ديو والكاديو خا بدهم بكير خا أي خاي الجزء سلزي تأيك بالدليل زبوتازي بتعمي كونجو بوتايو لا أخاتم زخونيو لذا بوتا زي أبيشا كيتي أملت لكم قرية خالي حواتي معري ونت كات ناول خيل ناقر لخو زيلة حلال فلهم مالتيو قر رياد من يمكن نقولو إيه خالناي وعلى واحد كن حاسب كل ناسي سوي لأداونا ما تشمديلو ونت بس ما همنا له قري قني حواتي دك مدام حميد حلف الله خن قري بتلي عبريات بتعمي يحيى القرنيو نايت مالي نايلو معنتي منم أي تخالي زخران درب خالسي قبرد يلفصل له عليه حش حزه حصيبسي ونت اداوي اغاري ما تسولو تمر يلب حده غزينا تايك فلدلي عايزنا حواتي معاري قرته مصويو مقوت مصويو عبيتنا زعد زي امولك قالكو خوينا لا دم مقوت مصين لا دا قر مصين ولنا موت الموت فصامتا يحش وي انو كاونت مقوت يحشني مقوتسي ما خات حصيو خاله منم شجر يولي ولا زحل ما خات حصيو مالتي اوز مقوتني خاغي صراحه تسرح لها بتلي حمزي ساتن يمكن يجبرا فحامن قال يجبرا لو اتخذ لك الوعل سلاو زحش منامن تمال سلخص بتعمي حيال قرني المال دليئيه بزخونه جين لا زابوتانا نخلينا حواتي كرتا زرواو زحلهم كم تتريو لهم زبوتانا زابوتا بيا موال سليلكال صنحو بدم بغيرو كم صناي بعل غزا نازر يلرينا له مالتيو ريو تبوتا تو ريو والكا يخوني قيحيو عنتو الى نغيركم يا مالتيو إذا بوتانا 104 كاريري قاسل الخونه بطعم يسبل سرح له من الراقف له بلوكوت للراقفله بلوكوت الراقفله كم تتريو لهم سرت لجمره سبعه سرت جمر له ريو مالت حزه بوتا سرت اني اريخم وادو ابع على اذا بوتا ريوا ذا سرت نخليا جين تبوتا شخلل تمسلنا ود امنت طويله عند حنترا خوينا ابع على ايام مالتو ذا بوتا ساب على ايام 104 كاريزي ريو بريغا ايل سرح لنا بطعمي قنجو بوتا اي حواتي معاري بطعمو مالتيو ولاتو بعل غزاسي انا سي سلل خو ويم بيز بوتا زيسي لحوارس بطعمي يو قنجو كاولم يتر عكار يو كل ነገር التراخاخه يو كارتا منامن للو يو حبرتا جين كندي يلو من مسلكم دردر يولي لو من يو
850 140 كاريو 850 ريو حاد نطبس اي ملئ 150 غوديلو مالتي እና በጣም ይረخيسنيو ቦታ በተለይ አው አድ ጉዶም ወይኑ ፍሊል ወለዩ እና አኩሉ ቦታ ኮዋላ ረخيسو እንተኮነ ግን ና ከተማ አድ ጉዶም ግን በጣም ከመጠን ለሐለፈ ረخيسنيو እዛ ቦታ ዚአ ከይተም ልጥልኩም በተለይ ካብታ ተከታተልቲ እንድሕር ዳ ሓሊኩም ወይኑ እስካ ሓደ ነጥብ ለሐስክን አሕዋቲ ማዕረይ ሱመ ዘር ስለለሎ ለማለል የምበይን ቦታ 850 ይምዱናሎ ግን ሜትር ወዓካሪ ስለልኾነ ካርታ ስለለሎ ቀጥታ ለበዓልኩም ትሕልፉ ይሆም መዛጋጃ ቤት ኻፊት ድያ አስካል ሓፍተይ ጠይቅታ ብዙሕ ነርና በቀድማያ መዛጋጃ ቤት አይ ሓለፈ ገና እዩ ግን ብወኪል ትገዛት ከላይኹን ምክንያቱ ኣብ ነበርክን ነርክን ድሕር ዳለ ዓዲት መለሳ ኮይንክን ለ ብወኪል ኣብ አንድ ሕፀን ይሕልክን ለበዓልክን ሃም ግዛ እንደገና ትሕልፉ ትኸላይኹን ከዘው ዝኾን ክንሶም እንድሕር ሕሊፍክን ግን በጣም ይችግር እውነት እንደገና ሲ ለለም ሕለፍ ሶምሲ ክልተ እግርስ ይሆነናሎ ክልተ እግርስ ይሆን ለማለት እዩ እንደገና ሓሊኻስ ወይ ብስምካ ተኮይኑ ኖርማል እዩ እንድሕር ብወኪል ገይርካ ለበዓል ወኪል ስም ሕሊፍካ ይሆንካ ግን ለበዓል ክትሕልፍ ከለኸ ግን እንተስ 200 እዩ እንተስ 150 እዩ ሰብ ብቦቱ እዩ ልወስኖ ብቦቱ እዩ ናይ ከተማ ከዘብ ጸርጋ ተኮይንለ እስካ 250 እዩ እስካ 200 እዩ ረይውማ ካፍቱ ቦታ ገዚኻስ ናይ ስም መዘር ለብጣዕሚ ይሓያልኒና ከዘብ ከተማ ጎደሎ 200 ጎደሎ 250 ምንም የለ ኣብ ከተማ መቀለ ማለት እዩ ሃሙ ተኮይኑ ከከም ቦቱ ይዝወስኖ እሱ ናይ 140 ካሬ ና 200 ካሬ የለኩም ለኩም በይ ሱርኻ ፎቅ ተኮይኑ ሲ ሃሙ ይኮነ እስካ 600 ሺህ ይልበጽሕ ማለት እዩ ስም መዘር ጥራሕ ረይው ለሓደ ቦታ ለግዝ 600 ሺህ ሲ ለሓደ ቦታ ለግዝ እዩ ኣብ ከተማ መቀለ ስም መዘርኒና ታየል ማልደያ አው ምን ሰው ወኪል ትገብሩ ትቆሊሁም ወረቀት ሓደ አባዓል ገዛ ሓደ ደሞ አውዝ ገዛይ ክልተ ወረቀት እንድሕር ዳሒስኩም ኮይንኩም ምንም ችግር የውል ሕዋቴ ማዕረይ ተጣራጣሪ የውል እዚ ግን እትናትኩም ገዛይ ሰብ እሙን ክኾነሎ በተለይ አዝ ሓብዝ ሕሰዓት በጣም ይገርግሩን የሰብናና ሓውቶኹን ወላዲኹን ብዙሕ ነገር ኣብ ጥልመት ስለልበጽሕሎ ብጣዕሚ እዩ ለብል ግዜና በጽሕና የኔና እዚ ግዜ እዚ ሓሊፉ ሃምዝ ናይ ሃገርና ሃምዝ ናይ መጀመርያና ሰላም ኮይኑ ሃምዝ እውነት ሃምዝ ለሓለፍና የነገራት ካልመጸልና እዚ ግዜስ ብጣዕሚ ኣነፊቅናየና ጥልመት ልወጽሕሉ ግዜና ኣብዚ ሕሰዓት እኛናና ታየ ክልል እግዚአብሔር አምላክ ሰላም ይግበረና ሕዋቴ ማዕረይ ስደት ለለና ወን ስደት ናይ ሕጸረና እዚ ጥልመት ወድ ጥልመቱን ይመሐረና ኩላ ንጉሆ ወጽኻ ምሸትና አተኻ بقفزان حاسبخ مرواي يكون شنت بيت يكون إن حاسبخ سكاب 10 عامات سكاب 6 7 عامات 8 عامات ناطنحا همزه عينت المت تكبصح كلخا بطعمي يلحزنك كنا زم بقدمين عد بحراي نورو قاشديو ولا تايوم فلطت عمري يبلينا لعمري يبيلسي بطعمي يبخي ولاد سي لكلنا قويم صاريفهم ناتهم سايسهم جين تايدم لولو عد عرب النبرت قالسي يقرا 10 عامات 10 معلت له هايمانتنا رئساسي تسحتي يا يبحال دي بهمزي وي بطعم يحزن الى مريم مالتي زي هندزي ترلخا تسفا تقرصول ساعتنا بصحنا نينا ان كامزي عينت يمحارنا كامزي لول ولادي كامزي لول حوله يمحارنا المالدلي ايه بزخونه اذا بوتا زيا كيتمطلكم حواتي معري ابزي اكفل لكم يا باي باي